سلام كميت تصنحو زي خبركم من فتوات تخاتلت مدب سابوين تايمس لمون كم تلمود نزعلت الزحرنا يوم حصرتن اواناون زبلنا مدينات حزنا لكم مسئنا لنا نسنا مكتلكم نعدم فلما عند نبتاتم نبخم كنبل سرعة بلسقنا آب كبير شقلو تندنقاطن كم زد حالة تقاليص اللهم بفلاح بسان كسم لغت موزل كبير دنقاط الزملكات سلسة عبيتي سبر زينا نبخم كنبلنا بفلاح بلسقنا مستقات موزل الشقلو تتحزو ناب سودان زلعهو ديبلوماسينا تواريدو كم زي تملسو ونمفلات كيلنا لنا عمق زبله زرزر حبريتا زكاتته بركز زبل حبريتا او زقوديك نكافلوك منا بخالي حبريتا دمها آبك اي بحاري تفاتيرو زل كبير سقاز زملكات حبريتا ون كنكافلوك منا بيزنس ديناتاتنا ون آب مدلاونا تخاتي توميم حبيركم ناصنحو لايك كومنت شير سبسكرايب مقبار الزنقوع ببزلكم وسنة صانحي تقول لعلوهي أماقاري بريزيدنت أمريكا دونالد ترامب زخون مواسود بالوس قدم حدا سمون آب كايرو مس مينيستر قدات وصا قبسي إرتران سومالين زكايدو ركبه صار إيتوبيا زخون تحستو كم زلو اندات قلت أيركم لعلوهي أماقاري قدات عربن أفريكان آب محبراوي مراخبي إكسو آب ززرقو حبريتا اتي مس مينيستر قدات وصاي ازن سلسته هاجرات زنبر ركب زي قبعة ترقم ملكعتو حيبولو كبل دما آب نايلو معن صحفو تقيسو ولو ماسود بالوس آب كايرو مس مينيستر قدات وصا إرترا عثمان صالح مس مينيستر قدات وصا قبسي دكتور بادر عبداللاتي كمون مس مينيستر قدات وصا الصوماليا زخونا أحمد فاكي بتناسل بمرخاب بزعبا سلام نسأتان مرقان كارن أفريكا كامزاتيه تقليسو يوم دحر زدما مينيستري قدات وصا قبصن إيرتران آب كايرو دحر مرخابم صدتا ممحدار كايح بحري بمسارة اهقراو حقي نايتان آب قماقم بحر زركبا حقرات رح يوزبل مقلسي بموصام نمنقصقاس إيتوبيا بتري زوق أسهلوت انكر زبالك قوام زحازة مقلسي أنصفاري قانيان ازوم سلسته مينيستري قدات وصاهي آب كايرو مرخابم سيبم تي أمريكا ولا على الدبلومات مساعدهم ركب مكيادو بمتكسن تزاتا أنصار إيتوبيا زتجبر مخانو زجلسو صبصبات دما كاب إيتوبيان ميدياتات بصفي حكم صبارق ترايلهم آب سقاتن شقولوتن زركب سرعة بلصقنا آب تجراي آب السودان كاب تمساسال وناف قبص نزقبرو حد من قصقاسات نهلونا حدا قايو بزبل آب كبير رعد كام زلو زملاخت زي تفلالي وقساتاتن ترعاناتن كقرب يرأيوم سرعة بلصقنا كابزي بمبقاس تياب قبص زتجايد مركب كبير شقولات كم زفترلو زملاخت دبدابينا ودو حورات هاجراس بمصحفم إرترا قبصي سوماليان سودانن بحبار كوينم أنصاري مس عوشت زنقصاصو حيلتات توديبهم كوينات نمولع يسرحلو زبل كسي أغريبولهم مزقوداي تتحيزي مسل دما أماخاري بريزيدنت أمريكا دونالد ترامب سخون ماسود بالوسن اتي آب قبص استقبر ركب مس مينيستر قودات وصعي سلستين حاقرات كالي ترقمي وحابو لكبل زخصص آب مريت مسفشلكا آب هواز قبر دبلوماسا وحقنا وانا صحافي إيقاد زخون الدكتور ورقنا قبايو ناب كارتوم حادة زيت أفشا قعزو يكايدلهم نسو دمانتي آب بايتا كبير واتحادرو سعر الزور دوزلهم فالو الجوجل الدعم السريع كابتاتي وزلو ودكتن آب كفلي صنعو كنكن نمئتاون كابزا حاليف ون أمانغو إيتوبيان سودان انتفاتيرو زلو متفنان كوينات نمهدا زاكل حدش ناي دبلوماسا ومنكسقاسه نمقبار زعلما قعزو ناب كارتوم أكايدلهم اتي كاب 4 كيلو زتفحس شرحي نعد حنونا ملأختي نمحبر سب عالم مخانون قال تنتنت بوليتيكا اندا تقاسو يركبهم بزخونة اتلومي آب بايتا سودان زلو حقتات سراويت الدعم السريع دارفور يخون دوواوي زوبا كوردوفان درجة آب كلهم مع زناب زقبر زلو كبير كوينات كبير باتري عرفو كم زلو عبيتن اللعلو تامرر حايلتات RSF دمام بتزكايد زلو متقعات درون يقذفو بمهلاهم سرعات بلصقنا آب زوبا قرن أفريكا كختلو نزجمر من قصقاس ماين مايزات الرفقوين مسترخفة زي تقبره دبلوماسا من قصقاس مقاني نقر سلازخونا دمام ازي زقبر زلو الشبربد بوانا صحافي مقابر إيتوبيا زخونا إيقاد بزيكاتين آب بايتا مسفشلكا آب هوا زقبر دبلوماسا وحاقانا خوينم
ካልእ ትርጉም ከምጽእ ዘይኽእል ፍሹል ዲፕሎማሲያዊ ምንቅስቃስ እንዳተባሃለሉ ይርከብ። ንሰራዊት ሱዳን ብደመቕቲ ዓወታት እንዳዓጀበ ዝመርሕ ዘሎ ሓይሊ እውን ነዚ ሕዚ ዝግበር ዘሎ ናይ ይምሰል ጉያ ገጽ ዝህቦን ብዙሕ መልሲ እውን ዝምልሰሉ ከም ዘይኸውን ተጽቢት ይግበር። ስርዓት ውልቀ መላኺ አብይ አሕመድ ኣብ ከቢድ ጭንቂ ራዕድን ስቃይን ከም ዘሎ ዘመላኽት ምንቅስቃሳት ሕዚ እውን ቀፂሉ ይርከብ። ቅድሚ 5 ዓመት ኣብ 2013 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዝ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝኣወጀ ጆኖሳይዳዊ ኩናት ኣብ መንጎ ሰሜናውያን ፈጺሙ ክእለ ዘይኽእል ደም ኣቃቢአ ሰላምን ርግኣትን ኣብ ሰሜናውያን ሓይልታት ክመጽእ ይኽእልን ብዝብል ትልሚ ስልጣኑ ንዘለዓለም ውሕስ ከም ዝገበረ ዝኣመነ ስርዓት ብልጽግና መሪሕ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብዝተኸተሎ ስልታዊ ዝኾነ ምንቅስቃስ ግን ሰሜናውያን ሓድነቶም ኣስጢሞም ብጽምዶ ቅልቅል ምባሎም ጀሚሩ ወንበር 4 ኪሎ ልዕሊ ዝኾነ እዋን እንዳተንቀጥቀጠ ይርከብ። ዳግም ኣብ መንጎ ህዝብታት ኣምሓራን ትግራይን ዝፍጠር ቂም ስልጣነይ ውሕስ ንምግባር ወሳኒ መስመር ኢሉ ዝኣምን ስርዓት ብልጽግና ድማ ኣብ ዝቕንያት ናይቲ ስርዓት ዋና መራሒ ዝኾነ ውልቀ መላኺ አብይ አሕመድ ኣብ ደብረ ማርቆስ ቀልቀል ብምባል ንነበር ጀግና መራሒ ኢትዮጵያ ሃፀይ ዮሃንስ ታሪክ ኣዛቢዑ ብምቕራብ ንርክብ ህዝብታት ኣምሓራን ትግራይን መርዚ ክረጭወሉ ፈቲኑ እዩ። እዚ ፈተነ እዚ ግን ካብ ተጋሩን ላዕሊ ብኣምሓሮ ትርር ዝበለ ምላሽ ተዋሂቦ ማይ ንማይ ድሕሪ ምትራፉ ናይ መወዳእታ ካልእ ዕድል ንምምካር ብዝመስል መልክዑ ኣብ ናይ ኣምሓራ ቴሌቪዥን ቀልቀል ብምባል ዳግም ኣብ መንጎ ህዝብታት ትግራይን ኣምሓራን ቂም ንምዝራእ ዝዓለመ ሓድሽ ቃለ መሕተት ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ እንዳካየደ ይርከብ። ይኹን እምበር ብስርዓት ብልጽግና ሙሉ ንሙሉ ተስፋ ዝቆረጸ ኣብ ጆኖሳይድ ህዝቢ ኣምሓራ ዋና ተሓታቲ ውልቀ መላኺ አብይ አሕመድ ምዃኑ ዝኣመነ ህዝቢ ኣምሓራ ካብዚ ድራማ እዚ ዝፍጠር ወይ ከዓ ዝውለደ ካልእ ሽርሒ ወይ ከዓ ካልእ ድራማ ከም ዘይህሉ ንጹር እዩ። ሰበር ዜና ኩራትን ፈትዋትን ተኸታተልትና ምስ መገሻ ዋና ጸሓፊ ኢጋድ ዝኾነ ወርቅነህ ገበዮ ተታሒዙ ሕዚ ቅድሚ ሒደት ደቃይቕ ሓድሽ ሓበሬታ በጽሕና ኣሎ። በዚ መሰረት እውን ወርቅነህ ገበዮ ካብ ናይ ካርቱም መዕርፎ ነፈርቲ ከይወፀ ንዓዱ ክምለስ ከም ዝተገበረ ተገሊጹሎ። ወርቅነህ ገበዮ ብወገን ስርዓት ብልጽግና ዝተለኣኸ ዋና ዲፕሎማተኛ ኮይኑ ኣብ ካርቱም ዋላ እኳ እንተበጽሐ ካብ መዕርፎ ነፈርቲ ካርቱም ከይወጽ ተገይሩ ናብ ዝነበሮ ክምለስ ከም ዝተገበረ ንምፍላጥ ተኻይዱሎም። መገሻ ወርቅነህ ገበዮ ዝደለኹሞ መሬት ውሰድሞ አንጻርና ናብ ዝኾነ ኩናት ከይተኣቱ ብኣንፈት ሱዳን ዝንቀሳቐሱ ሓይልታት ትግራይን ኤርትራን ኮነ ግብጽታትን ተሓልዮም ጸራሪኩም ኣውጹልና ዝብል ሕቶ ዘቕረበ ዋላ እኳ እንተኾነ ይኹን እምበር መንግስቲ ሱዳን ጸማም እዝኒ ብምኻብ ብዝመጸኻዮ ተመለስ ዝብል ትርር ዝበለ ምላሽ ከም ዝሃብዎ ተገሊጹሎም። ስርዓት ብልጽግና ንውልቀ ረፍዑ ክብል ንዝደለየ ኣካል ጽቡቕ ንዝገበረሉ ሓይሊ ብምኽሓድ ዝፍለጥ እንትኸውን ኣብዚ ሕዚ እዋን ንመንግስቲ ሱዳን ንዝሓለፉ እዋናት ንዘመዝገበ ወተሃደራዊ ዓወታት ወሳኒ ዝተባሃለ ድጋፍ ንዝገበረሉ ኣካላት ብመሬት ምኽንያት ክክሕድ ብቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ንዝቀረበሉ ሕቶ ከም ዝነጸጎ ዝተገለጸ። بإيران كم زموال زنجرالو أب يمن زنقصقص عطق حيل هوتي ترجع مجزء أب كيح بحر بزفت رزلو السجات قصر من قصقص مراخب كيح بحر برؤي متن ينكي كم زلو تجلسو عطقات حيل هوتي يمن أب زحلف صمنات أب العلي كاب صعود عرب زي تبجست مركب متقعت الدحر ما في الصامو أب كيح بحر زنبرت تاو السلام هم مولو أب حدا جابود عوز زرد معبالة تير كم زلو رويترز لما أنت زرقو حبريتا زملاختم كموسيتو قصرين قيح بحري أقوارس أنز حلفا مراخب بروي متن يغنسا كم زلاوان تتقيسولهم من قصقاس هوتي يمن عبل على تكالات ندار سعود عرب زفت مزلو متقعتي كاز كم زحيلون من سعود عرب زت أساسرا مراخبون ناب بحري إجدا كم زجبرلن مجلس الذكر قينو زحلف صمنات النقل تعبيتنا نقدر مراخب ناب ما بجسيان كمل لساد دحر زحلف ومتن قطم أبك أيح بحري الرؤي زخون سقات تفتر كم زلو نمفلاته تخيل لهم تي بعطق حيلتات جوجل هوتي زتوسد نايم مملاس فتصامه أب علما وقرب ساعات دحننت من قصقاص بحري كابتن هرمز بزي في ملكم حدش كفتاتات وليدو مهلاو زتقس حبريتا رويترز كساب حمله عسرا كل تشحن عسران شدشتان أب زنبر غزه 11 نقداو مراخب طرح بمصابو باب المندن كم زحلفو بمتقسم زي اوشت اوار حزه تمزغبه زو حدا معلتو من قصقاص مخانو رويترز يملختم
ካብተን ብመጻብ ወባብ ኣልመንደን ዝሓለፈ 11 መራኸብ 7 ዘይተጻረየ ነዳዲ ዝጸዓና መራኸብ ምንባርን ዝጠቅስ ሮይተርስ እተን ዝተረፋ 4 መራኸብ እውን ነዳዲ ስዑድ ዓረብ ኤምሬትስን ሩስያን ዝጸዓና ከም ዝነበራ ብቐንዱ ናብ ቻይናን ፓኪስታንን ይጓዓዛ ምንባርን ተጠቂሱሎም ሃገረ ፍልስጤም ብምድጋፍ ምስ እስራኤል ኣብ ዘይውዳ ግጭት ጥሒሉ ዝርከብ ዕጡቕ ሓይሊ ሁቲ ኣብ ልዕሊ ኢራን ዝተፈጸመ ወራር ኣሜሪካን እስራኤልን ብምቅዋም እውን ነቲ ናይ ኣሜሪካን እስራኤልን ስምረትን ንምድጋፍ ንዝድግፋ ሃገራት ከፈራርሕን ብኣንፈት ቀይሕ ባሕር ንዝገብሮ ዘለዋ ምንቅስቓስ እውን ከዓግት ጸኒሑ እዩ ኣብ መወዳእታ ናብ ቢዝነስ ዜናታትና ከነስገረኩም ዝኸበርኩም ፍትዋትን ተኸታተልቲ ዋጋ ነዳዲ ንግሆ ካብ ዝነበሮ ብሓደ ሚእታው ዝቐነሰ እንትኸውን ሓደ ድፍድፍ ብሬንት ነዳዲ ኣብዚ ሕዚ እዋን ብ89.3 ዶላር እንዳተሸጠ ይርከብ ብተመሳሳሊ ዝተጻረየ ናይ ኣሜሪካ ነዳዲ ብ83.7 ዶላር እንዳተሸጠ ከም ዝርከብ ተገሊጹ ኣሎ ወርቂ ብተመሳሳሊ ب0.9 ሚእታው ወሰኽ ዘርኢ እንትኸውን ናብ 4102.8 ዶላር ብሓደ ኦንስ እንዳተሸጠ ይርከብ ኣብ ዕዳጋ ክሪፕቶ ቢትኮይንን ኢተሪየምን ውስን ዝተብሃለ ወሰኽ ዘርኢ እንትኾኑ ኢተሪየም ብ0.4 ሚእታው ዝወሰኸሉ ዕዳጋ 1921.16 ዶላር እንዳተሸጠ ይርከብ ቢትኮይን ብ1 ሚእታው ወሰኽ እንተርኢ 64884.35 ዶላር እንዳተሸጠ ከም ዝርከብ ንምፍላጥ ተኻይሉ ኣብ ተመን ሸርፍ ወጻኢ ኢትዮጵያ 1 ዶላር ብ159.7 ብር ተዓዲጉ ብ162.8 ብር ይሽየጥ ከም ዘሎ ንምፍላጥ ተኻይሉ